صباح الخير عليكم. Bonjour à toutes et à tous. الزول في اللون الزول مقران ان شاء الله تكونوا بخير وعلى خير. Bon, aujourd'hui le bonjour de la matinée du 8 septembre 2020. On va toujours, comme d'habitude, نقولوا صباح الخير الناس احبابنا. On va dire bonjour à nos amis qui sont avec nous. Alors, la santé, صحاب la santé، صباح الخير عليكم تاع خنشله toujours في الموعد. La santé de Constantine، صباح الخير عليكم ان شاء الله تكونوا بخير. Alors, nous avons aussi ناس ولاية خنشله، لا ولايات، صباح الخير الناس ولاية خنشله، ولاية بسكرة، صباح الخير. Nos amis marocains aussi، bonjour، تاع مراكش، تاع كازابلانكا وتاع فرنسا. Alors, comme d'habitude, Paris، صباح الخير ناس باريس، صحاب مارسيل، bonjour à toutes et à tous. Voilà, en quelque sorte, les gens qui sont avec nous ce matin et on me dit bonjour. Et comme d'habitude, je n'oublie pas de partager mon petit café, c'est le deuxième, hein. Le premier, je l'ai pris avec un ami à l'extérieur. Celui-là, c'est le deuxième, je le partage avec vous. Il est plus meilleur que celui de l'extérieur, mais l'extérieur, c'est uniquement pour échanger un petit peu avec des amis. Alors, rapidement, on passe aux infos. Une bonne info, Inch'Allah, mardi. Notre collègue Drarni va être jugé en appel aujourd'hui. Il va être libéré, peut-être, Inch'Allah, et c'est la bonne nouvelle. De quelle manière? Nous, on lance un appel aux autorités et pour leur dire qu'il faut relâcher notre confrère et tous les journalistes. Même il y a un journaliste à Constantine, il faudrait le libérer. شوفوا الناس يرحم والديكم ما تجيبولناش مشاكل للبلاد. الناس يتبع فيكم وراهم تشوفوا ويقولوا بلي الجزائر ماهيش راهم ils sont en train de كيما قال واحد de bafouer les droits de l'homme. يرحم والديكم il faut relâcher nos confrères والناس اللي تكلموا ولا قالوا حوايج هكذا sur les Facebook. Il fallait pas les mettre en prison. C'est ça la liberté d'expression. حنا ما نقولوش للناس il faudrait كما قال واحد que vous appelez à l'incitation à la violence ou la mina, mais les gens qui ont donné leur avis et tout ça sur Facebook ou sur les réseaux sociaux, il fallait les relâcher. تكلمت مع واحد السيد البارح يقول لي درارني هذا راهو مخبر، مي مخبر دو كوا من فضلكم؟ il va donner quoi يا ناس عيب عليكم؟ واش عندنا احنا في الجزائر pour qu'il nous donne علينا هذا درارني ولا اي واحد ولا اي جورناليست؟ vous savez quoi؟ واش نقدروا نمدوا عليكم حنا كجورناليست؟ واش نمدوا عليكم؟ نمدوا غير الشيء اللي كاين نشوفوا فيه الناس الكل على بالها به. ماشي مخبر، سي كوا مخبر؟ سي كوا ما فهمتش انا المخبر كوا واش هو؟ عندنا النيوكليير حنا وهذا صحابي دخل لكم كيف اسمه شاف النيوكليير وشاف منا ولا واش بيكم؟ arrêtez يرحم والديكم arrêtez de dire n'importe quoi. faut lâcher les journalistes من فضلكم. Alors, Inch'Allah, je vous donne l'information, Inch'Allah. Il est jugé aujourd'hui en appel, peut-être, Inch'Allah, même avec sursis, mais il doit être relâché. Alors, la météo, tout d'abord. Bon, comme vous avez vu, il y a de la pluie, il y a un peu partout. Il y a des chutes de grêle et tout. Alors, surtout le territoire national, hein, donc simplement, كانوا عدة مناطق تضرروا كما في خنشلة على حساب المعلومات في واحد لاكومين نفيغا كان فيها مطر بزاف والمطر دخل كيف اسمه الديار تاع الناس. الوليد ولاد خنشلة ليستوريتي لوكال مشاو سوغ بلاص مع يشوفوا ثم الاضرار. وهذه ديما نقولوا يا جماعه بورتون دي مليار دي مليار صرفوا في حمايه خنشله من الفيضانات، في حمايه البلديات من الفيضانات، مي ربنا ولك الحمد زيرو سي زيرو. Alors, grande mosquée d'Alger, le montant officiel نتاع la construction de la mosquée d'Alger, il atteint les 898 millions d'euros. Moi je dis d'euros, c'est-à-dire 900 millions d'euros, 1 milliard d'euros. Attention, dites le calcul
قداه الجامع هذا استقام للجزائر وشورت الشعب، ومازالوا ثاني لي شارج هذو من بعد كي ضروا يخدموا الناس تما يسلكوهم من هنا. انا والله يا جماعه، يا لو كان جات عندي مسؤوليه ولو كان جا الجامع هذا ينجم نديروا له الرز باش نبيعوه. والله يا جماعه نقول لكم بيعوه اخويا وصوردهم خليهم يدوهم للشعب. اذا ما تحبوش تبنيو بهم مدارس ولا تبنيو بهم سبيطارات ولا دي زوبيتو ولا تبنيو بهم حاجه اللي يلقاوها الناس ولا دي زيكول كيف اسمه بور لي جون اللي قاعد الناس اللي قاعدين مساكن دوكا راهم حاصرين بعضهم. هذا الجامع هذا والله ربي يهديكم برك، والله ربي الله غالب يعني. ما سوار تخسروا راحوا الجامع ما يبوجيش. ليسونسيال يكون يلقى صفقه مع كيف اسمه مع السعوديه ولا من او موان السعوديه العربيه السعوديه او موان شاك اني يدخلوا دي مليار. وحنا واش ندخلوا في الجامع هذا؟ واش ندخلوا؟ حنا غير نخرجوا عليه الجامع هذا. يبوي قال لك يهز 12000. انا نقول لي زوتوريتي من فضلكم غير ما تحلوش قبل ما يفضل العراق، باسكو اذا موش 12000 120000 باسكو ابري راح نعبيوهم لكم 120000 ويجيو هابطين عليكم وروحوا حبسوهم انتم. الوغ واش راح نزيدون؟ تسهيلات جديده لانشاء شركات للتصدير. باردون، شركات للتصدير. كيفاش؟ واش يصدروا والله؟ أصلا للحضارة يصدر الشاورما ويصدر الفلافل ويصدر الترمس ويصدر الشمة الصفراء والسوداء إلى أوروبا، ويدعي أنه يحمل إلى شيء إلى أوروبا أو إلى الحضارة. معليش يا سيدي، معليش صدروا بك الشمة سيدي. سمحوا لي والله العظيم، غير ساعات يعني صافي ريغولي ساعات والله العظيم. معليش با توسي كيما قال واحد سي با غراف. الي الوغ ما عندناش واش نقول لكم بور سيت ماتيني. دونك اون فو دي اونيكمون ان شاء الله تكونوا بخير وعلى خير. بوتيتر نرجعوا من بعد ان شاء الله في دوطر فيديو بور فو دوني كيلكو انفو، ولا ان شاء الله لو كان يطلبوا استراح الزميل تاعنا ضرارني ان شاء الله نعاودوا نرجعوا لكم. سيغ سو نقول لكم قيمتي لهنا، اي ا توت ان شاء الله.